Şevire sekme Şevire. İmran lavaz var kanka ne oli? Umar. Bas mala wah wah puri khabar ya Allah ga. Recording shuru apane. Imrana. Recording shuru thaya apane pa YouTube pa TV. Afganede. Full la palo kaya pa. Zabardast. Dekh raha hai to bonzar gayi. Mama, so kala badr oglali. Wala shal kala badr oglali. Practice la. Nana dir khole wo sab maga energy, maga potential. Je practice wo ki inshallah che do ud ko na bakhwe dir. Bowling niche sarange wakda.
سورا ٹیم بعد دی بیٹنگ وکڑا یار س 15 کال کی گیا عزیزا لک پتہ تا ولگی لیجنڈ راج ون نشول نو گراؤنڈ تا راغلے بالکل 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 حقیقت خبر ادا بھائی وکھے تا اس دی بانی ما سوچ کے ہو ائی سلور دی کپین جدی تاکہ اندن گنجے دے سگا اوکن ما تا مخ کی بویچ یلا کا ما سرا خبر ما کوا اے نا زمون گٹیمو تا وکٹیمو بس ہے پکی خیر دے بلا ورز گزارا بیا بیا کر ان شاء اللہ بس برو اپرے چ لگ زڑے ولا کی بڑا ان شاء اللہ اے دی ماچ نہ ارد نہ رنگ دی ولے ولے ماس تم نام نو اول مولا رسول یام پنی ہو کر گا کوئی ہو کر گا ودا ہے وا پنی جا بلا ورز ہو گیا کچھ لگی تھی چا سڑے من نہ رڑ جان دے مہربانی شکریہ بالکل بالکل لگے سے شک نہیں تھا دا خدا جما جما ہم نو دا کہ جما دا گلاں نہیں پتہ لگا بڑا پریدا سریا آزاد زو اسنا وای بو او تیری بات اللہ اکبر بس کی دادا تو بھی ماچس کر لو بھائی کا چوک اور